اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہڑا چہ پیریں تمام مئے گول برادر کراچی ءِ کنڈ کرچا چہ ہما کہ مئے اے مسئلہ کری آتکوں قیمتی وقت کشتو، ما کلائیں نہایت دل ءِ گہرائی ءَ گوں شکر گزاراں۔ ہمیں اچ پجیگا جیکو اے مسئلہ استا، رستہ ءِ 40 فٹ وارو ہے، ہما کہ کساش ڈھکا چھپا نہیں۔ جنیں مسئلہ بیدا، جنیں مسئلہ بیدا تو ما ہما چند استدوں، چند چھورو، ہما کہ شروع اچ کریم بشکا بیان کتگوں، پدا بیان کتگوں، ہما کردار اچ سجو میدگ واقفا، ما ہمانی لئی کوشش کتا چپارگے، چپ کرگے، پر آہاں نہ کھدا۔ نہ کھدیش شدگوں، گڑا ودی طریقہ، گڑا پگوار غلط گائیڈ کدیش، گڑا مئی ٹھونک بیدا، خالدا گو بانگیت مئی آفیس آتکا۔ اشتہ بس ذمہ دار ما کوں، کارے کنگیں، مو کنگاں، سپورا جاں لکو کنگیں، سری پروگرام چد 50 گاڑی ما لکو دادگوں۔ شاہ مارچ پرسگی نے، نہ معزز، نہ پگوا ذمہ دار، شاہ روگے پمفلیٹاں چھاپانا۔ مو جنیں دوشی ہے گالیں تا بانگی خالد مئی گرا آتکا، عزیز فون آتکا، عبدالعزیز سندھ جنرل سیکرٹری۔ گوشتے گڑا ایشاں گول ڈس دی اگانے۔ گڑا ایشاں ہما احتجاج آ پریس کلب آ ہما پوسٹ پون کرا۔ اشتی ایشی مشاورت کو نندو کنو۔ گڑا ایشاں زور دادا اے چورا دوں، ہشت دہ دا پینا فلیکس چیز ارتو شدو کو۔ نادر ایسے ٹھیک ہے شادی احتجاج آ کنے، مو ایشاں گندا۔ میں گڑا ہما کہ اطلاع ہے۔ براہ راست مو نادر ہما گا لائتا۔ گڑا دوشی در دو حمزہ وائی ساتھ کا ہما کلاں اش کدا۔ اشتی با مت سمجھگا پگوا متفق ہے دا۔ پگوا متفق ہے دا۔ اے چیور پگوا کو اعتراض نہ کدا، نہ ذمہ دار یا، نہ عہدیدار یا، نہ سپورا ہے کو معزز وڈیرا یا۔ تو مو سمجھگا تو پگوا یا دا کوئی آبجیکشن نہیں۔ اے دوشی کلیئر کدا شی میسج چا پریزیڈنٹ آ۔ پر ہمیں باوجود تو ما اے چیور خبریں کہ پگوا ہمیش گولائیں بھلائی اور بہتری کن کار کت انشاءاللہ اور کھنگیں۔ اور کسے اچ مس گائیڈ بیدا غلط کارے گپتے چہ دنیا چا بیگیں۔ اور انشاءاللہ ہمیں سر دگا سوچوں، نظر ایر کنوں۔ نی ایشی ودیک، ودیک ایشی تشریح پورا ایک حمزہ کت۔ باقی کچھ دوستاں اشارہ ایشیں کہ نواب صاحب ہے، اگر اشارہ تنظیم پیپلز پارٹی کا کو رابطہ ایر کنگیں۔ گڑا ہما کچھ سیاسی مقاصد حاصل کنگو مردم کہ ہما طاقتور نبی ہمیشہ دبجی نو آئے پیپلز پارٹی رگا فاتحہ دا۔ گڑا ایر کی کئی مسئلہ ہوں، نی ما ہمیں ڈیٹیل چا روگا نہ چاہگوں، ہمیں ہر سمجھگوں۔ بہرحال، اگتے کنا ما ودی چی آئیدا ہی وائنڈ آف کنوں، میں آہاں گو بانگی تے بحث بیدا، اے مخالف دورا گو کہ بابا شے رستہ مکمل ہے، چیور لکھو محمد فیصلہ کدو ہما حقی گیست لوگار تکلیفا، ہما سوسائٹی ہٹائیں تو ہما 4 فٹ رستہ کے تو دادش، تاکہ آئیں کرایہ دارے محفوظ مقام آج بیائی بروئی متفقہ، آہاں ہما سوسائٹی مسئلہ حل کدا، دنیا خبریں۔ شاہ چھکنا جے تکلیف ہے بھی بیدگ چا زیادہ لوگ بھاڑا ہے، کریم بشک ہے گوں، لکھو ہے گوں، اصغر ہے گوں، محمد ہے گوں، گاڑی ہے تے میں گرا، جا تھی ہے گرا، شار چھے تکلیف ہے، ما بیدگ چا نہ رہا گوں چھے۔ ما آن باز ہے سمجھائنے کوشش کدا، پر آن یک مقصد آ، بس ہما کہاں ہے سوچ ہے، ہما اللہ آن ایمان آتا، ہما ہی چا ہٹلوں۔ بہرحال نی اے چیور جوانی، جوائیں چیورے بیدا، تو کلیئر بیدا۔ کہ جنے 40 فٹ ماپے تو دے گے، گڑا جھگڑا چھے گے، جھگڑا چھے گے۔ ہائے مزے چیورے۔ مو سمجھگا دا نو آ 4 فٹ یا 6 فٹ کو فیصلہ کو برادری آن دادا کو، نو ہما ودگے۔ مشتا جے ودگے، تد میں اعتراض نہیں۔ چکنا اگا میں گڑا تھردو راستہ کسان نے۔ جنے اے راستہ ما مڑے ہی ودھائیں نو، رجب لوگ تائیں۔ اگا دنے، گڑا ہمیا جے بہتریں، آ میں گولے کومار فائدہ بھی دا گیست لوگر، اگر ایرا تنگ بھی گند، میں کوئی اعتراض نہیں۔ 4، 6 فٹ ہما مناسب ہے۔ میں ہکر تک ایشاں کو گالی ہوں۔ ودی کہ نہیں ہما کو کسے ودی تاثرات ادا میں اعتراض نہیں۔